حدیث مبارک کے راضی ہوئی قیامت کی چی خلق پا پولیس رات تیری گی نبی کریم صلی اللہ علیہ وسلم با ولاڑی نو بعض خلق با 30 تیری گی بعضو تبای کنڈی ولا چولی تیری گی با دا وسپنی دیسی کنڈی بیور دا با اغا کسانی چی دا چا پا منس کی کمیر ہوت او سوک با دیسی پا خڑپوسو تیری گی او نبی علیہ السلام بوی ولاڑی دی امتیانو تبا گوری نو چی دا حال وینی نبی علیہ السلام بڑیر بی آرامشی چی یا رب سلم خدایا دا خو زما امت تیری گی یا رب سلم دا پا خڑپوسو چی روان دی دا زما امت تی چی ورطوی چی آو دا ستا اغا امتی دی دا جمعی سنت پی نکول او فرزی نیمگڑی رووتل زکا دیسی روان دا اغا امتی دی اغا جمعی پورس چی بی سنت نکول دا اغی پیغمبر سنت تی خواه